पॉइंट निशान अदा के कना आसान सी बात है सेवेस तरह शदीसे ना और तो सीधी की दी शो का डिस्टॉप बांधराशा सेफ बस दा गोरा सेफ को वंस चकलम तासर क्लोज कदा हर सब नगोरे पावर पॉइंट शो किधर है तेरा दा देखना दा दे पावर पॉइंट शो दा बनी देरे ना बस एस्केप का वल दा कैमरा वस्तेशी वो बिल्कुल बेकराजी गलत बात गलत खबर बिल्कुल ओपन कदा और राश दे जन खलास करता राश ओपन है करते इस खबर आना ना बस ओपन तराश कर दे जन पूरा दाता सरे ओपन है करता बस खबर आजो भाई वो बस ये राज रिव्यू हो गोरे माना देख मागा स्पेलिंग एंड ग्रामर हो कथा सु स्पेलिंग सर्च के वेनो सर्च के स्पेलिंग के चरता गलत रा गलती हो माना सर्च के वेनो दलता अगर लगा तराश माना बता सुर दर की ट्रांसलेट कोलिश तिजारस की बात है जो तो कुम भाई तो कंप्यूटर समान है कंप्यूटर तराशे और ब्याह सर्च के प्रोसेसर वगैरह वगैरह ट्रांसलेट तो ट्रांसलेट है कदे यो लैंग्वेज नबल लैंग्वेज था वही बात है आप जो ना कर सकते हो यहाँ से और लैंग्वेज सेटिंग दिन होता तो लैंग्वेज सेटिंग इंग्लिश यूनाइटेड स्टेट होगा अमेरिकन दस्त माखूल कलर एंड कलर दस्त मा डिफरेंस माखूल दागे मार्कअप पक्यो मुख्तलिफ थे दाउस अगर मार्कअप थे दूसरा this is the markup let's see the markup singa karki how does markup works and let me explain to you guys markup singa karki the markup yaad sathe dam sara like singa che pen de pen ta che pen singa karki kana jo kala tasu da run ke dalta aur right click ke desa na pen tarash no kora da pen de masa no da pen che kam de kala da walam jam che da dalta na de pakar oh that takes by you have to take here this one da dalta rawla और दलता वगोरा बल पेपाल हैकिंग बात है पेपाल हैकिंग खा और स्टॉक पर अमाउंट डेर इंपॉर्टेंट दिया है पेपाल हैकिंग जो सॉफ्टवेयर पैसों बांधे मिलावी की दास फ्री सिंग परचेज कर द एंटीवायरस चिदा सो आखने पातल लसा वकालदार हो दा बदले फ्री डाउनलोड को मेथड्स दगा तरीके तखे गेम्स वीडियो बला मूवी बला रागल मितास बाहे कड़ी एचडीआर के अब आलते खाउदी कनो इदा पदो अमेज़न के पदो दोना पैसों दा अब दास डायरेक्ट है कवे सरद सीरियल की सरा वगैरह जो भी हो कपलो दा कीप के दलता ना मस्ट शो यू दैट्स अ ट्रिक्स तो हम चे इंटरनेट ये वाज चैटिंग ना दे मेरे भाइयों जमा चैटिंग ना होगी आई डोंट लाइक टू आल्सो दा उगर दा पिन दे फारूक दा भाई पिन देता सा दा पिन च कम देता तो भाई सो कम दे सरा मैं खाया रहा था भाई ओ खाया रहा था बस आसान सी बात थी मार्कअप और ब्या दा मार्कअप का तासु कॉपी के कना और तासु एक्सेल तरोड़ एक्सेल ता तो और एक्सेल की ओ कमांडो कुछ चरता क्यों सॉरी एक्सेल की ओ कमांड मा तखकारे द कमजे क्यों ता कना देख इन पेनिश ता देखा और देजे की ओ कमांडो चाहे तो शो इनको कना दा शो इनको रिकसानो विधि द पार टेबलेट पीसी कनेक्ट के विद बावल दे सर टेबलेट पीसी कनेक्ट कल तबली कल लोके दा सौदा तब ऑटोमेटिकली ना टेबलेट पीसी में कवे बस डायरेक्ट द पावर पॉइंट ना दा कॉपी का उधर तरह पेस्ट है का बस दा शो इंक मखायमा रुदागा से ओवर वी कैन अप्लाई हियर कमेंट्स रा वाला 10 कमेंट्स रा गए कमेंट्स की बात है बस कमेंट्स देवांदे कमेंट्स रा वाला दलदे के कमेंट्स रा वाला ठीक है ना रहमत कमेंट्स देसे ना कमेंट्स रा वाला दलदे के कमेंट्स आओ एडिट तराशे ऊपर एडिट कमेंट ता नोगर तमुंग कमेंट्स हम एडिट कूल इशू नादर चरत नास्ते दलता वर्षा लशा दलता वर्षा कंप्यूटर में बन के शाबा वो होता उसका लेकिन वो खुद ये मुश्किल है खा उसको करे दागा से डिलीट कमेंट्स नुदा कमेंट डिलीट का असल के देर नजर दे मना डिलीट ऑल मार्कअप्स फ्रॉम द करंट स्लाइड दे उसनी स्लाइड न कदा स्लाइड दा सरी दिन दा टोल कमेंट सर से खत्म कर ओ पदे बांधे खुला मौजूद दी कमेंट्स वगैरह टोल मौजूद दी नगजम चबई दे टोल प्रेजेंटेशन ने खत्म का डिलीट फ्रॉम ऑल यस खत्म देनम खत्म शु सारों से ओझल नजर से ओझल खत्म
دا سي وګوره کوي تاسو چرته کمنټ سینو وي نیکسټ کمنټ تلاړ شو پریویس کمنټ تلاړ شو وغیرہ دا سي نو وګوره تاسو یو کمنټ دا سي بوزي چې کم کمنټس تاسو ځای کنه نو یو کمنټ تاسو اتوماتیکلی وي ا پروټیکشن آنلاین پروټیکشن دی چې هغه نه مینیج کریډنشل مونږ اپلای کو کنه لایو آی ډیز تاسو د لپاره پکار دا نو کوم مطلب دا دی او سلو کینزو کسانو تاسو چاته سینډ کوي کنه چې یو کس پکې چینج کی بل کس ته پکې صرف او صرف وګوري وغیرہ وغیرہ دا پر موږ آی آر ایم یو سافټ ویر دی تاسو به ډاونلوډ کوئ انسټال ویبا آی آر ایم متوي انفارمیشن رائټس مینجمنٹ او دا غي د پر تاسو لایو آی ډی پکار دا او به تاسو ته لاګ ان بشي ما ته آی ډی شته ته میس آی هاف خدای د پر تاسو انټرنیټ کنیکشن ریکوایرډ دی دا زیات کر دا شیر پوینټ سایټس دي کم وہ سی چې کمی کنه لکه unicr.com شو یا usaid.com شو نو کو تاسو پای باندې دا فایلز لګي کنه زه غواړم چې دام الته امپلوي دي دام امپلوي دي دته لیکم چې دی په کیو ګوري چینجز په کیو دته لیکم صرف کوی ګوري دا غره پرمغه دا کمانډ او دا میثډ استعمالول شي دا بزر کوم چې فار ایگزامپل ستا خپل لایو آی ډی نه بغیر دانه کیږي ښه لایو آی ډی مایکروسافټ ورته ام اس ان مایکروسافټ ورته لایو آی ډی مایکروسافټ در کوي یا به ام اس ان آی ډی وي یا به آوټلک آی ډی وي یا به هاټ میل آی ډی وي خو زیات کر په لایو آی ډی باندې تاسو کار کوي and then you have to do your password شاباش آجو keep me sign in and then go وګوره دلته accept terms and condition so I accept this وسو conditions یا ما ته کنه ما دا پرایویټ کمپیوټر دی ګراش پبلک شیئرډ کمپیوټر دی دا پرایویټ ما خو چا سره نیټورک شیئر کړنه یې کنه زه بتا yes this is my private computer بس وګوره authentication اوس اپلای کوي ما سره بس راشه فینیش کړه دې کې دا اوس ما ته یوزر اتن سرور سره ځان کنیکټ کوي کنه اوکې څنګه ورو اوس وګوره restrict permission دا دی مو سره وګوره restrict permission read سو کیو چینج پکې سو کراوي نو read کې لکه user with read permission can read لکه دا someoneexample.com ایمیل ایڈریس دی کنه لکه در کوم جیسے farouk@yahoo.com پر صرف read دی کی کاما sajjad@gmail.com دی صرف read کی yunus@liveid.com دی پکې چینج او read دی کی وغیرہ وغیرہ بس دا دې زنو کې کلاس دې دا ټول ما ته چې دا ایمیل ایڈریس تاسو ټیک نه دی these are not corrected نو مطلب دا دې کې چرته مونږه restriction apply کو نو ګره دا زما restricted شو دیک دا سایت کو زبل چاته ورکم کنه دا سایت کو زبل چاته ورکم دا فایل کو زبل چاته ورکم نو پای کې هغه چینجز او تغیرات نشي راوستي اټ کین ناٹ خدای دې دا د آنلاین سکیورټي لپاره استعمالي چې کلم تاسو دا آنلاین سکیور کوي کنه دا غي د لپاره چې کوم میثډ استعمالي ګناه غو سره دا دي وګوره this is دا PowerPoint slide دی which is already secureable نو دا فایل ز چاته ورکوما نو دا already مو سره secureable دی we cannot show up there سره چې دا IP address چې تاسو ما سره دی راځي کنه چې ما پاسورډ سره نه وي وسنګا هیکینګ IP address ورکې ما دغه هیکینګ وګوره ما ته اتوماتیک خاص بیا غي تر راځم ستا پاسورډ چې نه کنه دا پاسورډ هیکینګ بیا آسان دی او چې ستا سکرین ماته وزن راشي دا نه سافټ ویر دی چې تاسو پته ملي ها بیا خیر طریقه خایم دتا نو ګوره دی باندې اتوماتیکلی پرمیشن is currently restricted only specified user can access this contents دا مسرا اصل کې د security concern method یو command لا یو آی ډی باندې صرف نادر کار کیږي نه نه فیسبوک nader@nader.com لایو آی ډی به جوړه اب ته دلته براشي کنه او دلته به تور کې چې msn.com لایو آی ډی لپاره به msn.com تراشي کنه نو فیسبوک آی ډی ما وتی ها فیسبوک msn.com کې به وګوره چپ کر شاباش دیکھ لے وګوره msn.com ته برازي کنه تو تاسو each and everything make my msn home page sign in وغیرہ وغیرہ نو کو sign in تراشي کنه یا msn تل تراشي نو اتوماتیکلی تاسو لچ کم دی 1 by 1 چ کم دی id specifications درکې او دا غي نه پتا سونه خپل id جوړ نو دا اصل کې مونږ ته مایکروسافټ دا id راکې نو چې کلم تاسو مایکروسافټ دا sign in
with a single use code یا وغیرہ وغیرہ نو تاسو به هم د دې نه خپل آی ډي جنریټ کې او دغه څه به تاسو جوړ کړئ یو کین ورک وذ د دې لار نه به تاسو آی ډي لکه څنګه چې تاسو فیس یاهو کې آی ډي جوړوي هاټ میل کې آی ډي جوړوي نو د آی ډي جوړول لپاره چې کوم میتھډز نو هغه دا پراپر دي تاسو خپل آی ډي دلته جوړوي کنه ګوره ډو یو هاف مایکروسافټ اکاونټ نو ساين اپ نو ته براشه کنه تاسو بزان له یو لایو آی ډي جوړ کړئ تر څو پر تاسو لایو آی ډي نه جوړ کړئ تر هغه پر تاسو په دې کمانډ باندې کار نشي لایو آی ډي ساين اپ نو باندې کلیک کې بیا دا غي نه پس کوم د لایو آی ډي جوړ کړئ and then وګوره دلته کې نو تاسو چې کله آی ډي راشي کنه نو تاسو وی چې به کم یو ټایپ ایڈریس لکه زور کوم چې اس یو آی ډي علي ان سجاد منथ چکر مارچ 1 10 ایئر 1998 وغیرہ دغه پیدا شوی دی سلیکټ ون میل and دلته تور کا چې علي سجاد @liveid.com چکر وګوره دا د لایو آی ډي میکانیزم د باس نو ګوره هاټ میل دی سکای ډرایو دی ایکس باس لایو ان وان وغیرہ وغیرہ نو دا live.com بتا سلته ورکو نو دا دغه د اکاونټ میتھډ طریقه اول بتا جوړ کې आउटलुक MSN हॉटमेल सेम दल के दा जोड़ व्यू तराशे शाबाश अच्छा रिव्यू को